Шабоханг дар телевизиони хатм. خطا بوده است. با آن همین سرود چهره نوبتی برنامه ما собири Саъдулло بسیار معروف و مشهور گردیده است میان شنونده ها و مخلصان خویش. ما نیز حیات ایجادی برنامه شبوهنگ با یک تصمیم آمدیم که این نوبت در برنامه دعوت نماییم собири Саъдулло را و من عاشقانه درود و شماتون را بخیر میگم. امیدوارم که یک هفته شما بسیار بابرار بود و این شام یک صحبت بسیار هم آزاد و صمیمی با собири Саъдулло ما داریم که فکر میکنم برای شما نیز دیدنی و شنیدنی خواهد شد. سلام собири جان، خوش اومدی به برنامه. سلام زیور جان. اول سلام و درود خود رو به کلی تماشابینان تلویزیونی خطلان میرسونم و بعدا به کلی مخلصان برنامه شبوهنگ میرسونم و خیلی شدم در این برنامه من حضور دارم و چی سوالایی باشد از نام مخلصان من تیارم به جواب. بهترین собири جان، ما راستی یک طلبات داریم، یک تقاضای بسیار هم مشکل داریم از چهره های برنامه. بسیارتر طلب میکنیم که به طور زنده بیشتر استودیوهای خود را سرایند و فکر میکنم که برای شما این چیز مشکل نیست. و قبلا من میخواستم که از собири جان پرسیده باشم که با کدام ارمغان به برنامه ما آمده باشند. یک سرودی نو، یک ترانه نو. بفرمایید. بگذار من میری تو به دل نگیرم، بگذار در این زندگی به تو بمیرم، نالم به دستی دیگری عمری بگردی، نالم به دستی دیگری عمری بگردی، تو زار شوی در عشق من عمری بگردی. ما در آغاز برنامه از سرود دوست داشتنی شما خطا بوده است قصه کردیم، آغاز کردیم. برای چی؟ برای آنکه بیشتر собири Саъдулло را با این سرود میشناسند. اکنون تاریخ این سرود چگونه باشد؟ تاریخ این سرود خیلی یک آدمی خطاکار بودم و یک دوستی بهترین من لایق جان، یعنی آهنگساز و شعرنویس بودن، نویسنده. یعنی اون گفت که مقصد یک سرودی خطا بوده است تیار کردم، این سرود به شما میگوید، مثال طرز خواندنش، و با همین سرود گفت همه خطاگی ها رو بس میکنی و همین سرود رو بسر بدی. یعنی برای رفع محض خطایی. خطایی. تا جای ما آگاهی داریم собири جان، وقتی که در اولین لحظه هایی که شما همین سرود رو مثلا تهیه میکردید و قبل از اون که بعد مخلصان خود هدیه میکردید، زیادی از سراینده ها خریدار شدند این آهنگ رو، این سرود رو، و ولی شما این سرود رو نفروختید. برای چی؟ شاید میدونستید که اینقدر معروف میشود این سرود. میدونستم که این بعد مخلصان خیلی پذیرا میباشد، خیلی آهنگی دلکش است. یعنی باوری داشتم که این سرود پهن می شود. تشکر. شاید به یگان خانم بخشید این سرود را. یک دوست داشته داشتم، همسایه دختر بود، اون کس شوهر کردن اون زیر. متاسفانه. بله. اما باز وقتی که مثلا این سرود تهیه شد شما با اون خانم بخشید، ولی متاسفانه شوهر کردن. ولی شما چه احساسی دارید؟ آیا پشیمونی دست این سرود که با اون کس هدیه کردید ولی نتیجه نداد؟ چون که اون عشق من رو رد کرده بود. به همین خاطر. امروز فضای ایجادی شما مثلا چگونه است؟ فضای ایجادیات، ایجاد آهنگ، شعر، ترانه، سرودهای نو ایجاد، یعنی بهترین ترانه ها رو برای مخلصانم یعنی پیشکش کنم. گفته فقط ایجاد. بسیار خوب. ما اکنون بسیار تعریف کردیم سرود خطا بوده است رو. برای آن همین اثبات، به خاطر ثابت کردن آن که به طور زنده собири Саъдулло چگونه می‌سراید، ما بیننده‌های ما این زمان پیشنهاد میکنید و بیننده‌های ما فکر میکنیم که قبول میکنم به طور زنده شون است.
به تو دل دادم و دل دادن من خطا بوده است. به تو دل بستم و دل بستن من خطا بوده است. دل بریدی از من و از عشق من، اینم دوست داشتن و مهربانی خطا بوده است. خطا بوده است، خطا بوده است، خطا بوده است، خطا بوده است. دل بریدی از من و از عشق من، دل بریدی از من و از عشق من، اینم دوست داشتن و مهربانی خطا بوده است. خطا بوده است، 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 خطا بوده است. با خود گفتم گل بیخاری چمن هستی برایم، با خود گفتم گل بیخار چمن هستی برایم. این همه گفته من، گفته من خطا بوده است. راز دل بر تو می گفتم خطا بوده است. خطا بوده است، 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 خطا بوده است. میگفتی با دیگر کس راز دلی خیش، تو چرا شکری نکردی کم و بیش؟ تو را دیدم با دیگر چشمک خود وا می کردی، بس توی دل داده و یار جانت خدا می کردی. خطا بوده است، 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 خطا بوده است. شبوهنگ در تلویزیون خطلان. بینندگان عزیز و ارجمند، وقتی که ما وارد سامانه‌های اجتماعی میشویم خیلی زیادن،
сурудҳои Собири Саъдулло, клипҳои суруди Саъдулло ва махсусан консерт, яъне ҷамъи сурудҳои худро, албоми худро ки чанд соли қабл Собириҷон таҳия карда буданд, баъд мухлисони худ пешниҳод карда буданд. Хеле зиёд аст дар ин сомонаҳо ва фикр мекунам ки дар таҳияи клип низ Собириҷон то ҷои муваффақанд, ё ин ки на? Сабто дорам клипҳои нав ҳозир набаромадаи ва мақсад ютуб ин диско дорам. Хеле дӯст медорам. Ташаккур. Гуфтед ки аксарияти онҳо яъне пешниҳоди ҳамагон нагардидааст, вале шояд ҳаводорони шумо айни замон мехоҳанд донанд ки кай пешниҳоди ишон мегардад. ина ба наздикӣ тақрибан чанд рӯз баъд? Чанд рӯз не, моҳ. Чанд моҳ баъд. Масалан вақте ки аввалин суруди худро шумо омода кардед, бо тавсияи ки, бо роҳнамоии ки ва дар кадом студия ин сабт шуд? Ин студияи яъне Ёсуман буд, Бобоҷон Гулов сабт карда. Маҳмудҷон, як нафар мухлиси бисёр ашадаи шумо, ба мо дархост карда буданд ки чӣ мешавад Собири Саъдулло аз ҳаёти оилавияшон қисса кунад? ҳаёти оилавӣ ман оиладор нестам, яъне издивоҷ накардам ва дар ҷустуҷӯи як хонуни зебое ҳастам ки оила барпо кунам. шеърҳое ки шумо истифода мекунед дар таронаҳои худ аз кадом шоирон бошад ва бо кадом шоирон шумо ҳамкор мекунед? Бештар сурудҳо аз дӯстам, яъне лоиқи бозор аст, аз шоирон, аз Муҳаммади Никхо сурудҳо аст. баъд бештар сурудҳо ин сурудҳои халқӣ аст, сурудҳои яъне сурудҳои замонаи пеш гузаштагӣ, онҳоро аз нав карда месароям. дар ана ҳамин ҷараёноти рӯзҳо ки шумо гуфтед пай эҷод машғул ҳастед, боз чӣ тарона? таронаи нав. Як таронае ки ҳамин ҳоло шумо дар фикри он ҳастед ки бояд масалан то фардо ё ин ки то рӯзи дигар бояд онро омода кунед. Оя бошад ҳамин тарона? ҳаст. ман фақат як резашро мехонам. Мехонед? Беҳтар. Месароям. ман набудам содаи сода феълам кардаи собзи модар омадам девона феълам кардаи чун сафедори баланд қомати рости ба худ доштам ҳамчунон биди маҷнуне سرپست و خارم کرده ای همچنان بیدی مجنونه سرپست و خارم کرده ای. و این یک کمی از ترانه نو بود. بهترین یک نفر مخلصی شما نیز بسیار درخواست کرده است به ما که سرود مادر رو با طور زنده سرود. راستی ما وقتی اطراف این موضوع صحبت میکردیم کمی فراموش کردیم، ولی فکر میکنم که ایشون حالا انتظارن. مالش کجایی مادر جان به تو حیرانم، کجایی مادر جان به تو غم دارم، نتابد در چشم من حسن و روی تو، کجایی مادر جان به تو غم دارم، مادر جانم مادر جانم به تو گریانم مادر جانم. بهترین صداتون خسته نباشد بینندگان از ارجمند. در انجام برنامه ما وعده میدیم که این سرود رو منظور شما میگردونیم و در آخر از صابری سعدالله بسیار تقاضا میکنیم که تمنیات خود رو به بینندگان ما بگویند. با کلی مردم تاجیکستان تمام خوشای زندگی رو آرزومندم و این شکرانه استقلال، شکرانه یعنی پیشه‌های ملت میکنیم که چنین وطنی آباد داریم و همیشه شاد و خرسند در این وطن زندگی کنم. تمام مخلصان من، تمام مردم تاجیکستان واقعا زنده و سلامت مانند. بسیار خوب، تشکر زیاد. بینندگان از ارجمند با امید آن که صابری سعدالله بیشتر وعده های خود را که به ما و شما داد عملی میکنند، اجرا میکنند و در انجام برنامه من برای شما سعادت روزگار و یک شب بسیار هم
хотирмон ва фароғатро тамоно мекунам. умед бар он мебандам ки дар нашри навбатии дигар низ моро ҳамроҳ хоҳед шуд бо чеҳраи нав. наҷо худоҳофизӣ мекунем. хайр. کجایی مادر جان به تو حیرانم، کجایی مادر جان به تو گریانم، نتابد در چشم من حسن روی تو، کجایی مادر جان به تو غم دارم، نظری کردم مسوی سفره تو، جای تو خالی است، بر روی این زبانم لحظه گویم نام تو باقی است. مادری جانم، مادری جانم، مادری جانم به تو حیرانم، مادری جانم،
Шабоханг дар телевизиони хатло.